والفي خطفتو بلتأتو ميزان ميزاني فقرت حتو والفي خطفتو بلتأتو طعمتي صبايا حماق زي وطا الله باكالاتي أو دمي سريطا أوشي لبخي مسنقسكو بتاسفان قدمت النار أخو لالو يي أمين اللو فغري تماري خباقا نمن موتا لبي زين عخاي إنكا قدا فغري نقوسي خان لبي أفكيرا كان دي أنا ستايل عبي دلايخي ملك بيني أنا ناتكي سخناتي أيت نغنغني تحاي قدفني ليتي حشاني تمازني لوني تمازنايا ميزاني رخيبة بعتايا أي كالكون أو النخداي ذكر يوم كل بصتي كبرت يا هبلنا تكتاتلوا زلكم حنباشا ملتي ميديا مسميتنا 4.4 راديو في مغلب متحوار وددر دمصاويان حبرتات زيما يخم مكتال زلكم حزي قصيلنا ناب توداداري كود 109 كود 109 نا مدرخ زي مدرخنا زي مدرخ علامه عدل زي رخبو دمصاويان نا مدرخ بممصا عدل كرخبون سرحومنا بهزو خفالطو بفلاي كا افتمويا عبي قد خلو محتحسيو زدالو مدرخيو تكتاتلنا سلازلكم ازيان مسكن كبرت يهبلنا تشاله قعد حن مسخا زمصخا لو خبابن تقربلنا زيمان بمغلاص ناب سرح قطعت تخلي ود حمر عمات معرام حجي كوزي نازلنا شو ميخا تشاله امرو يبحال يا مجمريا ግን نسمعتات حدا زبلو ነገር ስለዘለኒ سمعتاتنا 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 دمكم أبلبنا فسيسو قالكم وبأمرونا تنازحو سيباتاتنا كبرنا أخو كولادر زمز أخلو موسيقى خاني أبراهام قبر مدهن أي كم أي كم أي كم أنت حكي نعي بدلنيا نفسخ ينسحكي كميك تفلتي يلخي تعسى وقايب اللون دحرايت عمم أي كم أي كم أنت حكي نعي بدلنيا نفسخ ينسحكي كميك تفلتي يلخي تعسى وقايب اللون دحرايت عمم واو زلمد كايو مسان واو كبديو ايك آلن
واو بحلنا حسبي واو لبونا ويتعقلي أي كم أنت حكي نعي بدلنيا نفسي خيان سيحكي كميكي تفلتي يلخي تعسى وقيب اللون دحريت مورالي لمدي እሺ ተሻለ ባይዘወይ አፍት መጀመሪያ ዘቅረብካዮ ንሰማዕታት ኢልካ ባቲ እዩ ወዶ ባቲ እዩ በቃ ገራሚ እዩ ብጣዕሚ ሶይሉ ሒዝካናስ በቃ ዝር ቅኒቱ የሉለካ ኣለሁ ካፍቶም ኣለውና ንብሎም 4 ቅኒታት ሲ ባቲ እዩ በቃ ሒዝካ እዩ እንዲያም ኣነ ካፍቲ ካልኣይ ዘቅረብካዮ ደርፍስ እዩ ብጣዕሚ መሲጥኒ ና ብጣዕሚ ናይ ባዕልኻ እውን ይመስል ويس تسرحلين على خايو بتعم كجرامي عندي أمزوج تتوتسوني ولا أنا صبوا صراحي بتعمي هو بتعم عجون خوني خل بقى زجرم even موزحته هزتايو درفتاتنا سفت تزتا major يوم زنكواللو فم تزتا minor باتي أنشوي نولم بتعم وسنات أوي تسرحن سلزي صبوا يكاو نفت خلايك أدخله حدا لك هم تفت مجمريا قلات أبزحها بتعمي نات عصفكا قالت ولنور كباتي أفتنا يبرهم قبر مدن كدقم بمكاركا نشتي تايري صويلو تقلات بتعم بزح وس رديت نايت زي ما درجة خط فوق نجر نمال كم متعذبة كاو مقتاتون ريتم بايزوي أساري بك كم دلائي كوالا تزيما انتن قورو تاريتم جن بتعمي بقى أساريتيا بقى ريتم كل يوم خلله زت أسر نجر كون خلله كاو باور كاب تعمي دسلول أنا نسوي لهم زوم حدا يومين رلخون خفتها تعريخة تعم نفع دمس أو تكون كم تخلي ريه تعم دسلول صراحيو إننا بدم بجيرو نقدم يزور زمتن صراح حيس كامتي خايلة زامن يغني لنا فلما ناعل خاص راح يسكن عريبكا نت مدون مع السماعات بمقارون حبيرو زتزجاجي مدر مستمخانو كم عينت كرهيبكا بمدلاوكا نمسجنا كان فوت بشمز مدب كاوخا أو الصراح خيو أو يعني مر يدم سخا مالتي بتعمي صبو بيز يدم سخا همتو ترؤيس يخوني كا خلوت زي مسلي تدم سلا يكرتا هنا داس ليفل دمصي خم عينة دمص بيز هزس أو بزوح سب ليقنا دمص مالتي بتلي أمزيام مالتي الناس أيخات تقبر زوجني أخت دابروجن نيشتان أفتو سيوم قالي سوي قلاتي حدا قلاتي أب ناي دمص سرح توانا متصاغ مالتي متصاغ ليولوس منم سرح قتولي تخلي مالتي كم زلوا خوين خبزح خلوجن كابريتم يوصاكا كابريتم وصيخا مالت كاني كاب قني توصلخا تسرح يبلاشا مالتي እና نت زحسكايو درف ز متن قال ايلله افتا فريز هزي كافت استوهاو غيزي نلعلي توصلخا تصانحي غيزي تقم لخا مالتي እሱ ምስተጠቀመውን ካብሪትም ተወጽለኻ ማለት እዩ ናፍታ ሓደ ፍሬዝ ክትከድስ ካወያ ተወስደሉለኻ ነናይ ባዕለን ጋዜጣኒ ሒት ስለ ዘለውን ሕድ ፍሬዝ ማለት እዩ እዚኤን አጋጣሚ ኮይኑውን ናይ ሙዚቃ ተምሃራ እዩ ኣብ አርት ኮሌጅ ተምሃራ እዩ አጋጣሚ እቲ ነው ጉዕለና ሳይነስስ ሰው ስለተምሃሮ ንዓኻ ግልጽ ይዝኸውን እንደውም ብትፈልጥዎ ቋንቋ አይና ክነረድ ንሙክር ለና ንዓኻ ፍሬዝ ታዩ ሪትም ታዩ جلس كافتم كالوت تودادري أي فلتو وي مالته يخونه يجن مور نعخي يقرب إليه حسب أننا زي أتوم كتستخاخلي جبع تز قربلنا جن نتودادر تون حلف سرحيلو حيزو المسأسف حلف واقع يزلو
زخونة فولي نجار أود الدرك تمسك خلها فولي حس كامنصع فولي نجار توسخ نجار حس كامنصع أول واقالو الصب مقبار كون حدا واقالو سو تزنا برس راح أزيو زمت أنيو كأت على جن أفتوم مسرت هاوس أجمع زي ولكم تودا درتنا تاي مالتي بخالي صبوقي خوم أزيد صبوقي خن بالكلنا تاي مالتي بخالي بهلا كابز زبالة أسرح حيسكم كتموتوا إنا نصبه إيز نولكم زلنا من أختي مرة الساينا خطفلت واز قبع حجي أزاور الدرزية أزيد صبوقنا لناك أخال أيزور أزيد تحط كن بلين دل كن بالتخيلنا كن تاي مالتيو تجاجينا نيرنا وي مالتيو ناو خين متسجن تاي نجبر أزيو صبوقنا لسه أزيو زبالة أسرح حيزو نخمت عيو جزانو ولا مالتي كلهم تورارت زي أبغم توشت اللي حسهم عيو جزاهم صريحهم نخت مسؤول اللعبة يعني اللي شيء تشال ياو بخلت دنياتنا ون تجليت الك إكدجا جميو انتي ناي مجمريا سماعتاتنا إلك حس كيوم زي كالنا زيما بتعمي بويا ونكرك عكانه كأوجن توم أبهاريات موسيقى أزلو توم pitch duration intensity temper زبالو لو كابأتوم كير سلر تخيد تورد تديب تعب دمتون أسمع كنا كمتي ممرسنك إزبالتو بيز زخونة دمتي golden voice نبلو مالتيو بوزحات تورادرتون كم عينة دمتري إلو مالو خدس زبل سلازي كمتي كومنت وهايب كيان زلخا تنقودلتات كاغن ممرسنك قودلتاتون نجيرات كلا ياو ممرسي مون تنقولولتات كاغن نقصالي بتعمي نفعها إلنا كلنا عندنا نفع بتعم نفع كنبلكا ياو زياتن استخاخيلكا نقصالي كالايزور حليف كالخا تساخيل كالو يعني لنا شماي سارة مزقوي بهال لما تأخذ باتاك في الحادنت درف لهم درفنا سلامات يوحنس تمازلوني تمازيني ميزاني رخيبة تبعتاي تمازلوني تمازيني ميزاني رخيبة تبعتاي والفي خطفتو بلتأتو ميزاني فقرت حتو والفي خطفتو بلتأتو ميزاني كل فقيد الكا ميزاني سارة قالي درف الوقت سكفتني يلكن السابل ترجع في خليه دقيمك عدلنا كلنا شيء تمازلوني تمازيني ميزاني رخيبة تبعتاي تمازلوني تمازيني ميزاني رخيبة تبعتاي والفي خطفتو بلتأتو ميزاني فغرت حت والفي خطفتو بلتأتو ميزاني كل فقيد الكا ميزان إسخات حتو هاويل فغري تمازيخة أزين كمزين كاني دخيلة ساري بتعم جوزي خزاقوالي تدليت إنه مالت بقى بزت خالمت أنا وردي كودا دريل كون ناوز مسيخ الله ناوز مدرخزي عدمخ خندي ديو خندي عدمخي 10 سلسته بقى جنان إيش تيخي كاو هزتا يد ليك مسيلك ساري تدليت له ودا دمص اويت كتكوني نفعت درافيت كتكوني تدليخي كاو جن نعوز متن صعري نعوز متن توقسو توفاينت يدلي هذا حسكي يوز مصاخي ناي سلاماويت حدا كل غيزي خمتنولو مالتيو امرارص ادرفي تطنققو كل غيزي ناونت بقى مساي زخيد مس دمصي زخيد تاع عينت درفيو زبل ነገር ካው ይልጅምር ማለት እዩ አመራር ጻዩ ስለዚህ ከም ቀዳማይ ዙር ጎዚኺ ንፍዕቲኺ ኣብ ቀጻለ ኸዓ ምንም ብዙሓት ከምዚኦም ዓይነት መድረኻት እውን ክህልዩ ስለ ዝኽእሉ ብደንብ ጌርኪ ኣጽኒዕኺ ተዳሊኺ ውድድር ክበሃል ከዚ ታይዲ ሳራ ህዚ ተቕርዮ ዘለኽ ደርፊ ሶልና ከምዝና ኸድና መገዲ ንዕርኽትና እንደርፎ ገለ ዓይነት እዩ ኣብ መድረኽስ
تعذباي زلو زقرب نوجدر عينت زقرب عينت درفي كونن إذا مالت جن أي تخيلن مالت أي كونن أو كتصالي بدم بجيركي أصنعخي بدم بجيرك تداليخي أو كتصالي نفعت درافيت كتكون خم تخيلي أدلاي تخوين دما عن حناون كن حجزكي بتعم دلوات مخانا كنجركي دلي أنت نهزجن نزم مدرخ زمت انسرح حزكي أي مسأخني للحسب كاو إشي جيزي خين وسد سارة هم تلتهلا والعايخي تلمامدي تصنعي كاب بيتسب كل حاجة زجني خد مسي ولا خد سمويا تخيل سلالخونكي لخالي جيزة دم بصنعي خي تو عد ما خون جنا والعات عد ما سلالخونكي السوون يسألوك سلازخونه الساعة ساعة تبل السخط اللمامدي تعدليت كم زلوا كاو كتصالي عدل نبكي نابز مدرخ مسيخي كم محازوتك تودادر مالتي نحزقن اي تساقعتن زلا نقصالاي اصنعي خنخت مسينا نلابو مالتي يعني لنا شمي عشان نفكح سيبال المسا كله ككفله كتمو كحاي لسرح درف دما انا ابراهيم ገብረ መድህን ጓል ሀገሬ ግርማ ዝዓሰሎ ነዊሕዩ ቁመታ ዕፅፍ ዝርግሕ ዝብል ሓለንጊው ጻብዕታ ደሃያ ዘይምኖ ኸደረይ ትሕብራ እታ ጓል ሃገረይ ካብ ልበይ ዘፍቅራ ጥዕምቲ ጸባያ ሕማቕ ዘይወፃ ኣላባ ካላተይ ኣብ ደመይ ሰሪፃ تمصع مساي تخون كاباي تفلي أبجزا ناتيا مسدراي تلالي في الشيخ مسبلت بسعدا سنانا سنانا برهان زلو خواخبت عينا عينا ما مغي في غراس كمناي نقوه صحاي صحاي ماريخاتني بزلو واتباي في الشيخ مسبلت بسعدا سنانا سنانا برهان زلو خواخبت عينا عينا ما مغي في غراس كمناي نقوه صحاي صحاي ماريخاتني بزلو واتباي قرماز عسلو نوحي قمتا اشي اشوي اكليو حراي اشنافي يوم حسكايو زمت اخا زيما ناي ابراهيم ገብረ መድህን ካፍቶም ቅድመኻ ከቕርቡ ልጸንሑ ብቅኒቱ ፍልይ ዝበለ ማለት ትዝታ ማይነር ደርፊ ኢኻ ሒዝካ መጺኻ ማለት እዩ ከምኡ ሒዝካ ምምጻኻ ኣነ ብጣዕሚ ደስ ይልኒ ጽቡቕ እውን እዩ ማለት ናይ ዜማ ርድኢትካ ጽቡቕ እንድዩ ግን ንኣብነት ካብቲ ትዝታ ሜጀር ንብሎስ እቶም ሳልሳይና ሻድሻይ ዘለዉ ድምፅታት ፍርቂ ውሪድና እንዲና ትዝታ ማይነር ንረክብ ስለዚ بتعم تنقق يدليو مالت نادرف كايو أفت درفنا خدكا أفت واحزنا يتدرفها مالتيو نشتي تاي تعذيبه أفتن فرق دمسي زوج أس نشتي نامناي ميجر نجر نايم أتاي جن بقى تقال لخر خلوجن تناي زي ما رديتكا تزتا ماينر زأكل أزايمو ترديها ناوزي كم قدام يزور حيز كم ممسخها أنا بقى فولينا أدلنا مالتي سلزي نزمت رخزي نقدام يزور أصبيغ زمت انسرحي حيسكا مسيحا جن كل جزء جن كتنقع زلك هذا مخركا وكتسأل مالتيو بفلاي كمزوم كاو تزتما ميجر لوز وخمن تزتما ماينر باتي أنشوهي نولم كنيتات أو اختمرت كلها بدنبي مالت نايم الدماس عقمها بتعمي بقى تخورة تجير كنايم الدماس كيدي زحتو عينتات كنيتات سلزخوني سلزي كم تزتا ماينر كم قدام يزور جن صوب غير كا تጫويت كايو سلازن عي بدن بغيرو يمطني يزور يتولن مالتي قرم ما شنافي خمت استوهلا تزتا ماينر يو ماينر مدرافكا كم قدام يزور كبد البلي ماينرس صورحه لحاتهم فرق دمصታት ክትብል ክትክልነካ مالتي ካብ ሜጀር ለፎሊስ ፍርቅ ድምጽ ስለተጻወት ይካል ይኮነ سو تعيري أنا تدرف مرجناي درف لمرز خير درف له نهو دمس أو أبراهيم ገብረ መድህን نشان كبر زبلي إن أبز خوين كا استعوت كايو
ኣጽዋውታ ግን ጽቡቕ ክብል ይደሊ ታዩ ኣፍታ ማይነር እንዲያን ይሸንክ ዲላትካ ታዩ ኣፍቲ መጨረሻ ማይነር ናምሕዛን ባህር ዘለዎ ስምዒት ዘለዎ ኣብ ገሊኡ ናምጽኻየ ነርካ ኢኻ ኣፍቲ ፈለማ ግን ናብ ሜጀር ባህሪ ይድመጽ ነይሩ ማለት እዩ ኣን ጥንቃቐ ትገብር ካብኡ ክትሰርሑ ከለኹም ኣብ ልምምድ ግዜ ታዩ ዝግበር እታ ትጻወታ ደርፊ ታሕታዋይ ድምጽ ኣለዎ ላዕለዋይ ድምጽ ኣለዎ ኣፍቲ ታሕተዋይ ድምጽን ላዕለዋይ ድምጽን ለሎ ሬንጅ ከመይ ገይረ ይጻወቶ ዝብል ምድማጽ የድሊ ማለት እዩ ኣብኡ ልምምድ ትገብር ትጻወት ተለኻስ ኩሉ ድምጽ ህዝስ ሓደ ዓይነት ነገር ኣፍቶም ተዓጽዮም ምዕጽው ፍሬዛት ሓረጋት ናትደርፊ ታይንዮ ቱ ማይነር ዝኾነ ድምጽ ንኽመጸልካ ዋሕዚ ድምጽታት ክተስተውዕል ይግባእ ማለት እዩ ካብኡ ብዝተረፈ ግን እቲ ዝዓርፍ ድምጽታት ኣስተውዒልካ ምባልን እቲ ናይ ሜጀር ባህር እውን ናይ ዘይምልምማድ እቲ ናይቲ ዘይማ ርድኢት ዘይምፍላጥ እምበር ተፈጥሯዊ ድምጽኻ ግን ተመሰረታዊ ነገር ክሻፈ ዝረአኽዎ ናይ ኩለኹም መሰረታዊ ነገር ታዩ ትድምጽ ተሃልዩ ተኻሊእ ክፍተታት ብልምምድ ብተደጋጋም ብምስራሕ ስለ ዝመጽእ ምንም ጸገም የብሉን ማለት እዩ እና ዘውዝንዮ ነገር ትለማመድ ተለኻ ኣስተውዒልካ ክተስተውህሎ ይግባእ ይብል ካብኡ ንዝዙር እዚ ይምጥን ኣዝዩ ይምጥን እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ተን ጉድለታት ዝተነገራኻ ጉድለታት እውን ክንብለና ይንኽእልን ናይ ተን ፍርቂ እትኸደን ነገራት ንምስትኽኻል ንቐጻሊ ኣብኣይ ወገን ብጣዕሚ ጽቡቕ ድምፅን ሒዝካዮ ዝመጻኻ ቅኒትን እውን ብጣዕሚ እዩ ደስ ዝብል እና ካልኣይ ዙር ሓሊፍካ ኣለኻ ዝተኸሳኻ ሽመይ ኣበይ ነዘር ዳንኤል ይባል ኣበይ ነዘር ጓዕዳሓን መጻኻ ጓዕዳና ጽናሕ ዝመጻኻሉ ከባብን እተቕርበልና ዜማን ብምግላጽ ስራሕካ ትጅምር ትኽእል ኢኻ ያው ካብ ከተማ መቐለ እየ መፅያ ላቀረባልኩም ናብ ቢንያም ፍሬትን ማለት ኣብ ውሽጢ ልብኺ ምስ ነገስኩ ብተስፋ ንቕድሚት እናረኣኹ መን ይኽንድ እዩ ጸሊኽኒ ኣየፍቅረካኒ ትብልኒ በቲ ጥዑም ላዛ አንደበትኪ ይፈትየካይ ከም ዘይበልክኒ ናበይዳ ተሰዊር ትፍትወትኪ ናየፍቅረካኒ ትብልኒ ኣብ ውሽጢ ልብኺ ምስ ነገስኩ ትማሙ ሕቕፍኺ ምስ ረኸብኩ መን ይኽንድ እዩ ጸሊኽኒ ናትካይ ከወንኒ ትብልኒ ኣበይ ነዘር ካልእ ትፍትን ዶ እንኳን አብሮ ኖሮ ይቅርና የልጅ ፊት አንዴ እንኳን ያዩት ያባባ ያገቼ ለምንዴ ላፍታ እንኳን ችለው መለየት መላመድ ከመውለድ በላይ አስተሳስሮ አቆራኝቶናል ተለዩ ማለት በድንገት ኧረ እንዴት ይሆናል ላ ላ ላ ላልባይ ወቴ ላገኘ ብዬ መደበቂያ ቦታ መተትካር ብዬ እሺ ኣበይ ነዘር ይቀኒየላ ኣብ ፈለማ ዘቕረብካያ ደርፊ ጸገም ነይሩ ንዕውን ኢና ቀይር ኢልናካ ድምፅኻ ጽቡቕ እዩ ተፈጥራዊ ድምፅኻ ጽቡቕ ካብኡ ፈለማ ክትሰርሑ ከለኹም ንኩለኹም ተወዳደርቲ ማለት እዩ
مرجع نادرف نات تصرحوا وسرحس كتمرصوا ክትከዱ ለኩም ምሳኻ ዝኸይድ ምስ ሕብሪ ድምጽኻ ዝኸይድ ምስ ናይካ ድምጺ ለሎ ሬንጅ ድምጽታት ከውጾ ይኽእል ድየ ዝብል ነገር ኢና መጀመርያ እንፈልጥ ለለና ምስ ሰሞያ ኮይና ወር ምስ ለድምጽና ሰብ ኮይና ንሰርሕ ተለና ዚኤን ክንፈልጥ ይግባእ ካኡ ታና መጀመርያ ትደርፉውን በባህሪኡ ፍርቅ ድምጽታት ናብ ዲያቶኒክ ለዘንበልዒ ተሰሚዕና ንዓይ እና እሱ ስለ ዝኾነውን ይሽተን ክብደት ነይርዎ ካውን በፍንጫኻ ኣይድረፍን ፋልሴቶ ድምጽ ልበሃል ጥቅም ነርካ እሱ ህዝ ታዩ ትክክል ዘይኮነ ሕብሪ ማለት ንዓኻ ዝገልጽ ነቲ ድምጽኻ ዝገልጽ ሕብርስ ኣይኮነን እና እሳቶም ስሕተታት ከይድገሙ ታ አውራ ትለማመድ ከለኻ ኣፍታ ምሳኻ ትኸድ መሰረት ጌርካ ንኽትሰርሕ ኢላውካ መሰረታዊ ዝኾኑ ነገራት ግን ጽቡቕ እዩ ብጣዕሚ ጉልበት ዘለዎ ድምጽ ይኔካ ማታይ ደል ርለኹ ኣው ኩለኹም ማለት ይሻፈ ዝረአናኩምስ ዕድመኹም 18 ካውን ላዕለ ይኸውንን ግን ሓይሊ ጉልበት ዘለዎ ድምጽ ማለት እውን እዚ እውን ነቲ ሰርሖ ንቐጻላይስ ትኽእሊኻ ዘብል እንትን ስለ ዘለዎ ማለት እዩ ሶ ኣብዞም ነገራት እዚኦም ዞም ስሕተታት እዚኦም ከይድገሙ ካልእ ዕድል ተንበካ ይብል ባይ ወገን እሺ አቢነዘር አፍታ መጀመሪያ ዘቅረብካያ ውድድር ቢንያም በቃ ማለት ቢንያም ንምምሳል ኢኻ ትሞክር ነርካ ማለት ከምታ ዘውፃ እሱ ድምጺ ትደርፍ ከም ዘሎ ኮይኑ ግን አቢነዘር ኮይንካ ኢኻ ክደርፎ ዘለካ ምክንያቱም ከምቲ መምር ስንቄ ዝገለጸቶ ቶም ሃፍ ድምጽታት ንኸተውጽእ ብጣዕሚ ከበድቲ እዮም ስለዚ አቢነዘር ኮይንካ ትሬኒንግ ትገብር በቃ ትደርፍ ከም ዘሎ ኮይኑ አቢነዘር ድምጽኻ ናይ ባዕልኻ ያው ናይ በፍንጫኻ ምድራፍ እንትንውን ነይሩ ያው ኮሜንት ስለ ዝሃበትካ ደግሞ አይደልን ተኸለኢት ዘምጽኻ ዜማ ድምጽኻ ግን ብጣዕሚ ትክክለኛ ድምጽኻ ባዕሉ ጽቡቕ እዩ ስለዚ ትሬኒንግ ክትገብሩ ከለኹም ንቐጻሊ ኩልኹም ተወዳደርቲ ዘለኹም ምሳይ ይኸይድ እዩ ከመ እዩ ኣብዛ መጀመርያ ተወዳዲርካ ኸይድካ ተትኾን ግን ኣይትሕልፈካን ነይራሳ ካልእቲ ስለ ጽቡቕ ጉልበት ዘለዎ ዜማ ድምጽኻ እውን ጽቡቕ ነይሩ ስለዚ ያው ናብ መምርሲዩም ክሃልፍ እሞ ካልኣይ ጽቡቕ ኢኻ ሰሪ እሺ አቢነዘር ታ መጀመርያ ዘቕረብካያ ና ቢንያም ፍርደይ ትብል 3/4 ዋልትዝ ሪትም ዘሎ ዝሑል ካፍትና ጓይላ ንውሎስ ውፅእ ዝበለ ነገር እዩ ብተደጋጋሚ ኣነ ኣብ መብዛሕትኩም ዝሪኦ ዘለኹ ፀገምታ እዩ በቃ ህዝውን ካፍታ ኪ ንብላ ካፍታ ሓንቲ ሜጀር ተንሸራቲት ካወፂኻስ ናብ ካሊእ ምታይ እንዮ ናኸድካ ትፀንሕ ሓደ ፍሬዝ ዜማ እሞ ናፍቲ ቀጻላይ ዘሎ ፍሬዝ ክትሸግር ከለኻ ናይ ምንሽርታት ዓይነት ባህር እንዮ ናብ ካሊእ ምኻድ ማለት እዩ በቃ ስለዚ እዚኣ ኩልኹም ክተስተኻኽልዋ ክትክእሉ ኣለኩም ካብኡ ድማ ጽባሕ ንግሆ ንፉዓት ድምፃውያን ጽባሕ ንግሆ ናይ መድረኽ ሰባት ክንከውን እንድሕር ኮይና ናብዚ ክንመጽእ ከለና ቀንዲ ተዓጢቕናዮ ክንመጽእ ዘለና ዓጥቂ ዓርሰ እምነት ሰልፍ ኮንፊደንስ ክኸውን ክኽእል ኣለዎ ንምንታይ ኢኹም ትፈርሑ እንታይ ዘፍርሕ ነገር እኒኦ እዚ ምንም ዘፍርሕ ነገር የለይ ልክዕ ኤልዳ ንያዶ ልክዕ ከምቲ ናታ ዝነበረ ዓይነት ሰልፍ ኮንፊደንስ ወይ ከዓ ዓርሰ እምነት ኣብ ካልኦትኩም እውን እሱ ክህልወኩም ክኽእል ኣለዎ ማለት እዩ ባይዘዊ ናይ መጀመርያ ስለ ዝኾነ ንእሽተይ ብዙሕ ትኩረት እውን ዘይክንገብረሉ ንኽእል ኢና ሃዚ ማለት እዩ ካብኡ ግን ስንቄ ቀይር ኢላትካ ናፍቲ ናይ ኣምሓርኛ ዜማ ኣብ ዝኣተኻሉ ኣብኡ ንእሽተይ ዝሐሸ ይመስል ኢቨን እኮ እቲ ናይ መጀመርያ ደርፊ ዝነበረ እውን እኮ ጽቡቕ እዩ ነይሩ ግን እቲ ዋና ፀገም ካብኡ እንታይ እዩ ተንሸራቲትካ ናብ ካሊእ ናይ ምእታይ ፀገም እዩ ኩልኹም ኣብዚኣ ክትሕዝዋ ዘለኩም እንታይ እዩ ሓደ ድምፃዊ በቃ ድምፃዊ የኽእል ተኾይኑስ በቃ ሻርፕ ዝኾነ እዝኒ ክህልዮ ይኽእል ኣሎ በቃ እዝንናስ ብጣዕሚ ክሰምዕ ዘይኮነስ ከዳምፅ እዩ ዘሎ ኣብ መንጎ ምስማዕን ምድማፅን ዓብዪ ይፈላለዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚአን ኣስተኻኽሉ ድምፅኻ ጽቡቕ እዩ ፓወርፉል እዩ ፓወር እውን ምስ ትዕድመኻስ በቃ ጽቡቕ ዝኾነ ድምፂ እዩ እኒአካ ከምታ መምህር ስንቄ ዝበለትካ እውን
زناي فنجات بهال فالسيتو قال زولتا دمص ون زينه وقدن كاو ግን አነ ናብ ካልኣይ ዙር ተሓልፍካ ዝብል ታዩ ብማስጠንቀቂያ ኮይኑ ማለት እዩ በቃ ተፈጥራው ድምጽኻ ጽቡቕ ስለ ዝኾነ ገናውን ተዓቢ ቆልዓ ስለ ዝኾንካ ኣብ ቀጻሊ ጽቡቕ ጽዒርካ ጽቡቕ ነገር ሒዝካ ክትመጽኢኻ ብማሊና ተረዳዲና ዘለና ይመስለኒ ሰለስቴና ዳያኑ ስለዚ ናብ ቀጻሊ ዙር ሓሊፍካ ኣለኻ እንኳዕ ደስ በለካ ያኒን ሲካብን ሽሞይ ወርቁ በሃል ካውን መጻኹሉ ከተማ ሓድነት ሕዚ ዝመጻኹ ዜማ ናይ ኤደን አቤት ትዕግስቲ ትብለሉ ከም ዝኸማኻስ ኣበይ ከይሉ ኣሚነልካ ተሰኒፈ ዝወለ ወሉ አቤት ትዕግስቲ ትብለሉ ከም ዝኸማኻስ ኣበይ ከይሉ አሚነልካ ተሰኒፈ ዝወለ ወሉ ኤሌሌሌሌየ ላሎየ አሚነሉ ፍቅሪ ተማሪኸ ባኻ ንመን ሞታ ልበይ ዘይናዓኻየ እንካ ግዳ ፍቅሪ ንጉሲኻ ንልበይ ኣፍቂረካ እንዲኣነስታይ ልዕበየ ወያ ተደልያ ኩላ ኣብ ዘላ ሕዛ ይኹን ኢለ ከም ብዋዛ ወያ ወርቆ ካለይ ይደርፍለክ ዲ ዕድልናክ ተረጋግዕሞ ተረጋግዒኺ እታ ሒስክያ ዝመጻኺ ቀስ ኢልኪ ምስ ህርመት ተዋዲድክሽ ህርመት ሪትም ሒስኪ ቀስ ላልክ ምስታ ደርፍ ተኸደሕራ አደየይ አቤላ ጓለይ ከይትብሊ ዋላኹ አበረኻ ስዳን ኣለኹ ለሙስ ከዊድና ታይና ንገብራ ምስኪነይ ተሓፍተይ ተደፊሩ ክብራ ወዮ ዝወሉኒ ሕግያ ንምኽባር ብተጓድ ዝርዮ ጓልነይ ምድፋር ጓልነይ ምድፋር መሓዛየ ሳንዳይ መሓዛየ ናደዋይ ማያስቲ ያለየ መሓዛየ ሳንዳይ መሓዛየ ሕድርስው ከይታዕብር አለየ ናይዚ ኦሚ ብእስ ካብ ተግባር ይጉዳ አዲኦም ዝሸጡ ንሰባት ሓመዳ ንሰባት ሓመዳ መሓዛየ ሳንዳይ መሓዛየ ናየኒ ወርቆ ያኔልና ጣዕሚና ነመስገን ታይሬ ማለት ድሌተለኪ ንኽትሰርሒ ድሌተለኪ ኣፍቲ ድምፂ ክትነጥፊ ድሌት ርኤ ድሌት ከዓ መሰረታዊ ነገር እዩ ድሌት እንድሕር ሃሊካ ኢኻ ዝኾነ ነገር ተሳኽዕ እሱ ከም ኣውንታ ወሲደ ካብኡ ግን እንታይ ኣሎ ሓደ ደርፊ ኣብ ንሰርሐሉ እዋን እንታይ ኣሎ ክነካትቶም ዝግበአና ወይ ክንክተሎም ዝግበአና ነገራት ኣሎ ሪትም ህርመት ዝበሃል ኮሮ ምስ ውቅዒት ልብኻ ተተሓሒዙስ ትደርፊ እናድመፅካዮ ምባል ማለት እዩ ካልኣይ ላዕለዋይ ኣብ ዝኾነ ዜማ ኣብ ዝኾነ ደርፊ ላዕለዋይ ድምፂ ታሕተዋይ ድምፂ ዝበሃል ኣሎ ብስዲ ንባብ ሱቕ ኢልካ ግጥሚ ተኾይኑ ኢኻ ክተንብቦ ትኽእል ዜማ ተተሓዊስዎ ግን ግዴታ ጣዕሚ ኣለዎ ቃና ኣለዎና እሱታት ክንግንዘብ ይግባእ ካብኡ ኣብቲ ፈለማ ካብ ዝሰራሕክዮም ከቕርብ ከለኹ ልኡየ እውን ቀይር ኢለኪ ፀገም ነይሩ ማለት እዩ ንኩለኹም ተወዳደርቲ ሕዚ እውን ክብል ዝኽእል ምእንቲ ካብ ሓደ ተወዳዳርስ ላተምሃርና ምእንቲ ንኸድ ማለት እዩ ኩል ግዜ ንሰማይ ይጠምቲ ኣብ መድረኽ ዘሎ ሰብ ኣብ ፊትና እዩ ዘሎ ናብ ሰብ እዚ መድረኽ እዚ ናይ ምዝንጋዕ መድረኽ እዩ ናይ ውድድር መድረኽ ጥራሕ ዘይኮነስ ናይ ምዝንጋዕ ኢንተርቴን ንገብረሉ እዩ እቲ መደብ ክዘናጋዕ ትገፅኩም ንባዕሉ እንታይ ክኸውን ኣለዎ ሰሓቢ ከይተጨነቅካ ፈገግ ኢልካ ፋሻል ኤክስፕሬሽን ዝበሃል ንዮ እሱ የድሊ ኣብ መድረኽ ክትመፅእ ከለኻ ሕጂ ፍርሒ ድዩ ከምቲ ዝተባሃለ ፍርሒ ክኸውን ይኽእል እቲ መድረኽ ዘይምልማድ ክኸውን ይኽእል ሰማይ ሰማይ ላረእኺ እሱ እውን ክውገድለዎ ካብኡ ግን እንታይ ዝደለኹ ኣነ ኣብታ ካልኣይ ንእሽተን ትና ድምፂ ቃና ነገር ርኢ ኣለኹ ኣብቲ ፈለማ ብዙሕ ፅቡቕ ነገር ይረአኹን ኣብታ ካልኣይቲ ግን ኣላ ዝተወሰነት ካብኡ ግን ልምምድ የድልየኪ ብዙሕ ስራሕቲ ግን የድልየኪ እዩ
سوقيلك تا دليت تبهال نجار ناب انتن سلا زي تمسكا ناب معوات سلا زي تمسك اندعي زي اخن النجاجر مبر بزح قدلتات رئي كاوغن كن النجاجر زن لك لنا نجارات جن بدنبي مست زرعي كسب غيركي تادرفس يبلا لخدو بالردوكم قنقاينا نوقع لنا يبلا لخديه للنجار وسيدكا لممدك تقبر يقبع كابا محازوتا يزول وسمعنا كنوسنينا مالتي الشي ورقو كمتي مجمرة كومنت استهابكي بممهر سنكي موسيقى تاي بحر اللو هرمت لازا لاودنس زي اتوم بيش دوريشن زي اتوم مال يوم موسيقى تخاتيتهم زمصو اكل نايتي وددريو كاوغن افت مجمرة زبلتو مرغغ اونا ينبرك اودينس زي اتوم كو محازوتكيوم ገና ካኡን ላዕሊ ሰብ ተኣኪቡን ናይ ምውድዳር እንትን ከጋጥመክዩ ስለዚ ኣይተረጋጋእክን ነርክታ መጀመርያ ና ውድድር ተቅርበኩን ኣይነበረትን ካው ቀፂሉ ምስ ቀየርክ ግን ከምቲ መምህር ስንቄ ዝበለቶ ሓደ ሓደ ከይደን ዝመጻ ናይ ድምጺ ድስማዕ ኣለዋ ማሓዛዬ ሳንዳይ ማሓዛዬ ندواي ما يستيالي زيهم از ميجرات كون تغير يوم نيركي سلازي كم تزبلتو ممرسيوم زبلو نسمع كاو كل غزي اود درغن مرغغا كلو كاو توم هرمتاتون نايتي دمصي نايتي تدرفيو درفي اكايدا رق بزبل منفس نتي سماعي طعم ناب اذنو زاتو تخوينو صبو يخوني نقصال صبو كتكون يبل ግን كنزرارب مس ديانو حز دما ممهر سيوما زبلو نسمع እሺ ወርቁ ሓደ ኩل ጊዜ ና ውድድር ተዳሊና ክንመጽ ከለና አመራርጻ ደርፊ ማለት ምሳይ ዝኸይድ እስቲ ዓይነት ደርፊ ይዝብል ህዝናብነት ፍትናይ መጀመሪያ ዘቅረብክዮ ናይ ኤደን ገብረስላሴ በቃ ተደርፍስ ምሳኺ አይኸይድን አው ናይ ምርጫ ጸገም ሪኤ ካው ከምት ዝተባሃለ ኩሉ ጊዜ ኣብ መድረክ ኮይና ከነቅርብ ከለና ዋላቶም በህዚ ድሕሪክ ዘቅርቡ ማለት አይ ኮንታክት ዝበሃለሎ ምስቲ ኦዲየንስ ሲ ምስቲ ዝከታተለካ ሰብ ምክንያቱም ሒዝካዮ ትመጽእ ስራሕኮ ንመን ከተቅርቦ ኢኻ ተምጾ ነቲ ተዓዲሙ ዝመጸ ኦዲየንስ ማለት ወይ ከዓት ኣብ تعزاوي مالتي سلازم مسؤ زلك ناي عيني اي كونتاكت من نباب بتعم زتوادد خون كخللو مالتي كمت سنق ازولتكي صغري داون زدغمتو سؤال كان لعلنا تأمتكا وي غلغل خون يولون مالتي سلازي انا اي دونو مالت تاي تدرارف دحركو افتخال اي تزمصخيا ناي إلسا مثلا نور تدرفي او يحشن يشتي بسرون نايت زيما بحر كايدون زحل زول ريتم سلالخونه او نشته يحشمبر افتناي مجمريا بسور تقليل كينوركن هذا انا تايزول بقى تدرف ناي مدراف دمصاو ناي مخان دليت علكي ግን ንዑ ዝምጥን ጻዕርኸ ጌርክዶ ኢልኪ መሊስክን ማዓልኽ ክትሓት ክትክእልለኪ ኣነ ባይዘወይ ናብ ካልኣይ ዙር ትሕለፍ ኣይትሕለፍ ኢለ ርእይቶ ክህብ ብጣዕሚ ዝጽገም ሓንቲ ግዜ ምስ ዘንም ሓዙተይ ንሽተይ ክንመኻኸር እሞ ማለት እዩ ውጽኢት ክንነግረኪ شوركو تاينلنا مالت لما مدرخ لما سبنا لقونا عدل كتولك عدل هيبكايو مزسرحونا بوصيتي متصيلنا سلنا حسب بخبير ما استنققينا نبك نفليكم لنا عينا زيان حزال لنا عينا زن بلك لنا مسرتاو نجر او حدا درفي كله زغبو نجر ايو زي رأنا يزلنا باخمو جن سوقيلنا افتاد ليت مركوسا غيرنا مستفلما مخانو حليف كلخي وقصالاي كن معات صرحيوم غزعيو هبنا كلنا مالتي يعني اللي